جغلان بیشیم با هم، اگه بادام زمینی دأرید، کره بادام زمینی چأکونیم. بادام زمینی آستانه فگیرید، اونه پوست بیگیرید. بعداً با هر دستگاه خردکنی که دأرید، اونه آسیاب بوکونید. چند مرحله باید آسیاب بوکونید تا قشنگ امی بادام زمینی به روغن دکفه. بادام زمینی برای کسایی که رژیم دأرد، ایتأ صبحانهٔ خیلی مفید و پروتئینی ایسه. به ا مرحله برسه، ایزه زیر و رو بوکونید. بعد دوباره آسیاب بزنید. بادام زمینی هم بادام سوخته چأکوند، هم کره بادام زمینی چأکوند. کره بادام زمینیه وقتی به ا مرحله برسه روغن تاوده، ده آماده. تنید با اربا دوشاب، اگه شما جایی ایسه‌یید که اربا دوشاب نأرید، تنید از شیرهٔ انگور استفاده بوکونید. بهش کنجد بزنید، با نان و سنگک صبحانه نوش جان بوکونید. لایک و کامنت شمره یاد نشه. جغلان قربان، حتماً مره سابسکرایب بوکونید.